پيارا شاگردو ٿر ايجوڪيشن يوٽيوب چينل ۾ ڀليڪار آئون آهيان ڪرشن لال پرمار اڳين وڊيو ۾ اسان سنڌي ٻئين ڪتاب جي سبق چوڏهون جي مشق ڪئي هئي سين اڄ اسان پڙهنداسين سبق پندرهون هن سبق جو عنوان آهي منهنجي امڙ بيت آهي پراڻو بيت آهي ۽ لکيل آهي ڀيرومل غريب جو اڄ اسان هن بيت ۾ بيت جي پڙهڻي لفظن جي معنيٰ ۽ ضميري نشانيون استعمال ٿيل آهن انهن کي سمجهنداسين اچو سڀ کي پڙهون. سبق پندرهون، منهنجي امڙ، بيت. مون کي ڪنهن ٿي کير پياريو، پيار منجهان ٿي گود ويهاريو، خوش ٿي هر هر مون ڏي نهاريو، منهنجي امڙ. پنڌ ڪندي جي ڌڪو کاڌم، ڪنهن کڻي ٿي ڇاتيء لاتم، پيار منجهان ٿي ڀاڪر پاتم، منهنجي امڙ. تو ڪئي مون سان آهه ڀلائي، تنهن لئه ڪريان شڪر سدائي، مور نه وسري تنهنجي چڱائي، منهنجي امڙ. ننڊ ڦٽي مون جڏهن ٿي پيئي، ڪنهن ٿي سمهاريو لولي ڏيئي، ڇڏي نه مون کي ڪيڏانهن ويئي منهنجي امڙ. صبح سانجهي سار لڌائين، کاڌو پيتو ڪيئن ٿي ڏنائين، مون تي پنهنجو ساهه ڇڏيائين منهنجي امڙ. وڌي جڏهن آئون وڏو ٿيندس، سک سوين آئون توکي ڏيندس، توتي پنهنجو ساهه ڇڏيندس منهنجي امڙ. هاڻي اچو ته هن سبق جي ڪجهه لفظن جي معنيٰ ڪريون. امڙ معنيٰ ماء، والده، جيجل. کير معنيٰ ٿڃ، منجهان معنيٰ ان مان، گود معنيٰ هنج، خوش معنيٰ راضي، هر هر معنيٰ گهڙي گهڙي، نهاريو معنيٰ ڏٺو، پنڌ ڪندي معنيٰ هلندي، ڌڪو معنيٰ ٿاٻو، کاڌم معنيٰ مون کاڌو. کاڌم ۾ هن ميم جو مطلب آهي مون ۽ هن ميم کي ضميري نشاني چئبو آهي. ڇاتيء معنيٰ سينو. لاتم معنيٰ مون کي لڳايو. پيار معنيٰ محبت. ڀاڪر معنيٰ ٻانهن، ٻک. پاتم معنيٰ مون کي پاتو. هي کاڌم، لاتم، پاتم ۾ هي پڇاڙي جو جيڪو ميم آيو آهي، هن ميم کي گرامر ۾ ضميري نشاني چئبو آهي. ڀلائي معنيٰ چڱائي، مهرباني. شڪر معنيٰ احسان، ٿورو. سدائين معنيٰ نت، هميشه. مور نه معنيٰ ڪڏهن به نه. وسري معنيٰ ڀلجي. چڱائي معنيٰ نيڪي. ننڊ معنيٰ آرام. ڦٽي معنيٰ ٽٽي، خراب ٿي. لولي معنيٰ پيار جو گيت. سار معنيٰ يادگيري، خبرچار. لڌائين معنيٰ ورتائين. سک معنيٰ خوشيون. پيارا شاگردو اڄ اسان سنڌي ٻئين ڪتاب جو سبق پندرهون پڙهيو آهي ۽ ايندڙ وڊيو ۾ اسان هن سبق جي سمجهاڻي ۽ مشق ڪنداسين.